kusoo dhawaada warbaahintii ku baahday Southern Media Corporation ee lafta gareen ee UK ayaanu eegi doonaa laakiin waxaan la xasaareynaa erayadii Xasan Sheekh Maxamuud marka farmaajo uu madaxweynaha ahaa haddii isagu idaacadda kama degi jirine wixii uu sheegay oo maantay isagu ay haysato isagay haysata Xasan Sheekh Maxamuud wuxuu leeyahay doorashada doorasho loo dhan yahay ma ahan Maxamed Cabdullaahi Farmaajo iyo Xasan Cali Qayre waxa ay wadaan doorasho loo dhan yahay ma ahan wadar ogol ma ahan cid ay la tashanayaan ma aha ma jirto doorasho hal dhinacna ma shaqeynayso bal what about today bal maantay Soomaaliyey maantay bal ka warama maantay Xasan Sheekh Maxamuud hadda gudi uu soo tuuray oo labada aqal baarlamaan ka kooban 15 qofood waxa la yiri doorashooyinkii bay diyaarinayaan bal yaa hadda macnaheedu uu kala tashaday isaga kaliisa isku caano shubay Soomaan way Xasan Sheekh Maxamuud marka mashalay uu saxnaa maanta miyuu qaldan yahay mise shalay buu khaldanaa maantuu saxan yahay madaxweynaheena su'aashaas waxaan weydiinaynaa bulshada weynta Soomaaliyeed ee shanta qaaradood inaga daawanaysa isla markaana inagu xidhan Xasan Sheekh Maxamuud wuxuu yiri dhibaan ka marnay baydhabo rabshadii ka dhacay waad ogeydeen intaasoo jeer ayaan isaga daba noqnoqonay ha lixdii gobol uu yiri waliba waaye lixda gobol muxuu ku sameeyay marka taangigii tikreega soo dadka kuma soo xasuuqin hadalba hadal uu dhalaa ma ogtahay raalli ahaada nin waalan baa waxa la yiri waxa looga tagay tuulo tuuladu waa beerley caruuraha iyo waayeelka ayaa tuulada looga tagaa marka macnaheedu hooyooyinka iyo aabayaasha iyo dhalinyarada culus ee macnaheedu fudud beerta ayay aadaan inay ka soo shaqeeyaan beeraha marka ninkii waalnaa waxa la yiri tuuladii oo caruur kaliya ku hadhay iyo waayeel sariir aan ka kici karin magaalada bartankeeda tuulada intuu dab ka shiday ayuu markaysay ciyaalkii hal uu ugu ridaalay uu gubay dhamaantood uu dubay ilmihii oo duban ayay waalidiintii soo ruuxeen beeraha ay ka yimaadeen ninkii waalnaana uu ag joogaa ilmihii oo meeshan dhooban oo la dubay marka hooyo walba waxay bilowday oohin aabo walba wuxuu bilaabay oohin markay samcanay xanuunka ilmahoodii oo la laayay oo ninkii waalnaa wuxuu yiri war dadkan ma waalan yihiin oo yiri ilmahan markii macni aan dubayay aan gubayay dabka aan gelinayay dhibka aan ka maray maba ugu yiri wayba iska oynayaan dadkan ma i warsadaan horta dhibaatada aan ka maray ilmahan inaan macni mid u soo qabto markay si dabka aan ku cilciliyo dabka aan ku rido ilaa uu cunugu uu naf baxo dhibaatadii aan ka maray maba i weydiinayaan iska leeyahay inuu yiri aday maad ma waalayihiin marka Xasan Sheekh Maxamuud idaacadu soo fariistay wuxuu leeyahay lixda gobol dhibka aan ka marnay waad ogtihiin mudaharaad waa isaga daba noqonay dadaan ku laynay macnay dhibka aan ka marnay maba nala weydiinayuu yiri laynta dadkaasi soo uma jeedid Xasan Sheekh Maxamuud sidaasuu la mid yahay waayahay maantay marka maantay raalada maantay marka Xasan Sheekh Maxamuud isaga ayay ku foorartaa sheekadu waa hadha isaga ay haysataa maantay maxay ku haysataa war wixii shalay aad ku doodaysay fuli adaa kursigii fadhiya adaa madaxweynihii Soomaaliya ah wixii shalay aad ku doodaysay Xasan oo wadar ogol baa loo baahan yahay Kismaayo oo maqan doorasho lama qaban karo Puntland oo maqan doorasho lama qaban karo adigaa lahaa shalay marka maantay ma fulin kartaa weeye su'aasha ilaa Kismaayadiina wali way maqan tahay sidaad shalay ugu doodaysay farmaajo markuu joogay wali sidii bay u maqan tahay Puntland sidii shalay aad ugu doodaysay farmaajo markuu joogay wali sidii bay u maqan tahay berri bartii bay fadhiday
مرك هذا ما أوياري كرتاه أو مارك يسمعني إلا أنتو ده دورش ما كجوك سان كرتاه جد جان هذا لا ده هي هلا إيه بس قريو بارلمانو جد دورش عن ربع أنا كليه أن تشي شاتي شلي واحد تري فرماجو شاتي كل جيس أو تشي دورش أو أجي هاي إنه كسر بحايو أيو الدنيا إن مارك يسي أو قبصة ده هذا حسنا و how about today مارك ما أنت كورنا شكي ماك حاجة بنادر واجي عبد الله يوسف أحمد معني حمر ويمادي أو مارك يسي بقولال كنا أسكري سجوا وتا دجل أو مريفلي يدارود ي مارك يسي معني حواضل إيو وجا معني إثيوبيان إسوجرة حمر مارك يتانجي وسو استاجي ولا قحي ماك هاي سوق هذا قبله جدال إسكا صادقه مك حاج بنادر وانين دن وداقه وحيري شيكوي شيكوي شيك معان ميدين شيكين كرا نو شيكي اي دهن قبله حبرتان ننكي قبو ايوات شيكادا اي قدال كليين وان إساقا نكو دالين ايوات شيكادا محاس كوي يهي ادير ادير اده وريا ادير اده ادير او ادير وريا ها فوضاء أذيرو أذيرو ريا ها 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 هذا فابيزا مركا هذا حسن شيخ محمود من نوشا يكاين كرتا قد قاسي آد أدوغو معني يب يبطي هذا يتاق انت هي شلي لو مطلع مالا هايدي بونت لان شلي وي مقنايد تمانتنا وي مقنت هاي ود ادو ديسي جبل لان شلي وي مقنايد مانتنا وي مقنت هاي هذا كورن وحمن نوشا يكاد هذا way qodob kaasi laxanka madaxweynaha Soomaaliya halkaasi ayaanu jecelnahay in aan markaysay kaga gudubno wararka kooban ayaan ugu gudbi doonaa waxaan ugu weyn Cabdi Axiis Xasan Maxamed lafta gareen ee UK waxaan ku hormarayaa hadii Allah uu dalay uu ka raali noqdo Kismaayada nafsadeedan ku hormarayaa magaalada Kismaayo ayaanu ku hormaraynaa أحمد مدوبي سيدان إدي شاقي بارلمان كي او ياري مقالة كسماية ويسوكو تاقين عدي نقو بينين كرتان وينقو بينين كرتان وحانو ملاينا يا حل ديبانا دا إلو قسو دووي مقالة كسماية قبل كجوبادة هوسي مانتاي كوي او قدن بيي واي كدقين محو او شاقي دربع قضب كاسا مهيمة اوكي wuxuu ku yiri dhageystanimayo awoodii raysal wasaarnimada waliba kuwa daaradu la fariistay awoodii raysal wasaarnimada ninkii nagu matalayay xamsa abdi barre ahaa saaxiibayaal awoodii waa la qaybsaday digil iyo mirifla la qaybsaday isaaqa la qaybsaday مر هدي سيدا ستاي دنين كان متلادي داروت وكلها دولد فدرال كصومالية نين كصور دلالي كرب ماهن ونين كجر الجيب كحسن شيخ محمود يعني يد يبيها يبرف كأدر سنجري شي صدي حسن وصاح دنا بخير كلوكو كايديا وجي فنجري مركا سيدا سي اوغيد مركا النقطان وحيروان لا بنيسان annagana doorashadeenu waan qabsanayna hadaan nahay Jubaland doorashadan dadban waa qabsanayna Xasan Sheekh Maxamuud waa ku xumaaneyna qorshaha uu rabana waa burburineyna xamar marka aad ku noqotaan qortaad uga istaageysaan waxaad furaysaan motion Xamse Cabdi Barre lagu ridaayo xukuumada dhan lagu daadinayo Xasan Sheekh Maxamuudna lagu ridaayo motion kaas aad ka shaqeynaysaan ninkan دونية إن دلك طبان سنو أما شان سنو أو دنبه أو سي جوغو معنيه السند كا يبلاها أدمن وإن لغو عريريا خورت حل ديبان ندي سيداسي أيو كولاد در دارمي ونشيغي أحمد مدوبي تاسو ديباته وين كو أه ننك اللي يرادو حسن شيخ محمود أو هدد جوغه مغالة مقدشو عاسمة دلكينا شيكادي مرك حسن شيخ محمود iyo Ahmed Madobe iyo baarlamaankii daarood sidaas ay noqotay
هذا الدارود ما أحمد مدوبة كلية متلي كرا وميع سيدو كلي ماركي سمعنه بونتلان أو مدحوينة كيهي سعيد عبد الله دلي السجنة وحول صو هضلي ماركي سحل دبا نديسي وحيصوش تاريان هير بونتلان حل دبا ندي كجوغي مقالة مقدشو و ايان دوويدنا بونتلان او اوغياري شتار متغانا شتار وحا اللها ماركا معانيه هبلاي هبلاي دكتا وحو شاكتو هبل فرقا كودك هبل سيدا يال هبل اسوكو تاقع شتار ساسا اللها في صوماليا حل دبا ندي اي صو شتار ايسا بونتلان ايادونا وحي اللي دهي ماركا يسا حكومة ده حمسا هل ريدو اسلا مركاسنا حسن كنفس الديسي داقد ده لغا سارو بل ما تشيرتين أدوكو دقال أبي الله داروت أذين بداروت حسن الشيخ محمود شاكه دي سوه هده هده قضب كاسوه ديقا هيسا لفتا قرين وكو إيمان دونا يوكي حسابت مركي ماشا سي جوكتو أبد عسيس حسن محمد لفتا قرين وحو الدلب قدر سادة الدولة دا يوكي إنجريسكا أو عيدا مادا بايدا بدقن دراويش تاوبراي أو تاقيرا سبب ومحو الدلبضي وإيابي حسنا مدحانون كريدي معلنك لغا يو وهي هي وحو الدلبضي إن يوكي أي كتاقيرتو بقالها دور شد اوكو قبسنا ايو ابدا عسيس حسن محمد لفتقرين يوكي الله يهد مسو جواب لكن جوابو كسوغا يا هدي يوكي دقاله دور شد اوكو قبسن لها اي سيسو حسن شيخ محمود ملت جوغا يا مكولت هاي هذه عقلي سو كمرني شلي لفتقرين وحو يري doorashada idu waan qabsanaya dadkaygo talagooyash reer maylan laakiin macnahi halayga hormaray suuga abd al-asis lafta gareen marka wixii kaga xidna xasan sheekh maxamuud ya maalmi uu la joogay wixii kaga xidna mashariic oo dhan uu ka soo qaatay haday dalacaado yihiin hadii ma arkayse mashariic kale ay tahay wixii si uu ka haystaa وح وح أدمن حوايا راتي مجرو يا أكفر دي حسن شيخ محمود وحا أكفر دي أنين لا يرادو آدن مدوبي قدوميها بارلمان كصوماليا نين لا يرادو شامع وسيرك قاشر ديقا نين لا يرادو محمد مرسل قدوميها رأي بارلمان نين لا يرادو شريف حسن شيخ آدن انت كلا دا قد أيك مقيي حقاسا أكفردية حقاسنا وحيدونيان إن حسن شيخ محمود وقيو مقالة بيضاوة مدحوينة وقردقو قضب كاسوا فهمت وي آدم مدوبي وإصدبالينا يا حد آنكو لها اللايو تليشوب واتنك اللفتة قرين جوكر بو قديلي lafta gareen hadda aan kula hadlayo jokerka uu dheelaayo taliya shubway oo xasan uma weelinay now waxba qarin maayo lafta gareen iyo taliya shub hadda way israaceen isbeddelka siyaasadda ko waxaad u noqotaa intana chama iyo maxamed mursal iyagana way iswataan aadan madobe iyo lafta gareen way is ogihiin laakiin aadan madobe واستبالنا يا ما المها أقدم بيا كرباشك إنه كله فتود دون يا حسن شيخ محمود عيارة مركي صاح وماتوا حتى الشحنة سيدا سيهدى أسعتها لكن إسكمر دجاج إن لفت جرين وجرب كيسو يا آدم مذوبة واستبالنا يا بكاس دنتو حي مريسا موجود قطرة هلق استبالين توال وعي محي محمد مرسل يجامع يسوتان oo lafta gareen iyo macnahi ee aadan madoobi hadda maxay soo wataan laba laba la dhahaa
هدي ديجل رئيس الوزراء كحجين كهلاي كرسي أول بشري فحسن كدومي سالم عليه وإبرة وكفر نجري ناو لفت جرين يجمع واسكو قانت هدي مرفلق لون نقطة وسديد يسجل اللفت جرين يجمع يروبو يشرف سكين اسكو قانت بين نقطة يعني وسديد هدي متكود قدومي برلمان النقطة كان كلو وإنه النقطة مدحوينها استيت كان هدي متكود ومدحوينها استيت كان النقطة كان كلو وإنه قدوم كبرلمان كون النقطة أوت قايب سجل سديد يسجل سداسي أوجد مركا معنيه هدي مرسل هدي جامع ومدحوينها استيت كون النقطة أو سديد مرسل نوا إنه قدوم كبرلمان كون النقطة عقلية ضي وضان هدي مرسل قدو هدي قدوم كبرلمان كله هرقنه وكفر يستو مرسل قدوم كبرلمان ك أما جامع وكفر يستو قدوم كبرلمان ك مرسل وين حق الجية the same هذا المدوبة يلفت جرين يجون كراسة يسكو إلى عشان يان هدي هذا المدوبة قدومية برلمان وياهي معنيه لفت جرين عندنا ما يمانش وسديد يسجل ديجل كمارك يس أول بنان كل الجيينة وين ماليين رئيس الوزراء كحجين لبعض يأسر دحيان قدون كبرلمان كستيت كنا معني وديجل لبقي لبعض الله كلا تورتي مركا قيل بدن وسدي هراء جوين كسرسرة مرفلك ليا قاطيع حوله وحيكو سمايين reduction أم reduce قدب كاسوا فهم تيبان أم لينا يا شريف حسن محو لفت جرين أودي الدنيا هي وحي أودي الدنيا هي أما لفت جرين أفردنا يا أما شريف حسن أفردنا يا وكوشا شريف حسن وسديد روبو وسديد جامع وسديد لفت جرين وسديد انتاسي اسكو قانت بيجلي كبيشي تاسا كنتي حتى بروفيسور محمد شيخ عثمان شواري كرسي حلدبان نمدم حيل لو غديده الله ونخريستين لفت غيرن و هو غديده شواري هدي حلدبان و نوقن لها قدوميه برلمان و نوقن لها قدوميه برلمان دو نوقدو ده لفت غيرن بحثا و اوتوماتيك و بخي لها هرت ماركيس حسابته سداس اي اسوتا هذا ما فهميسا مركا شحذا لفت جرين واسداسي لعقبه دلبضي نقالوه ويديستي الدولة دي UK وحكوير UK وكوه جانسان هاي دياران كو هاي هذا الكاقة مدي داني دونتان مسارني وحاوي انو ماشان دقاله انبان اجوغي دور الشدي دانا ديار بان انا انقبصدو وحان انا يسان شقينين واوغا هايويري لكن ما داما انا شقينين انا انكاقدان ديداي هدام برنان كجوغينا والوغو نفسان لها وحان صومان رساستان ماركي سهوب كان العجهان حقنا أن أولئي لكن وحي يقنا واقعتي ده هدي كسماية دورة شئي كان عدو ده وحان ما شقينا يان حسن وحي يقولي إلا دقاج انت ميل غاري سو دي غاري ويدا فنيت الموزيكا حسابت ماشا سيمري سالفتا غرين ماركي سياسة دي سي وحاكو سهري مرك هدي داروت ماركي سمعني قوان وكو غاري حكومة دا حمسة عبد بره يا حسن شيخ محمود إن أي موشنة يبوق أي كفران أو بلاهوية يغن حل دبان ندودة بقل كيب بقل أي تاغير سيهين حسن إن دلك لغا قبط هدا كوري نوت ساقاشن إي ساقال وابين كوا ميلاه تاغن حتى هوية لمبركو يغا فرميي حكومة دا حسن شيخ محمود إن دلك لغا قبط أنو رنتان كو شيغاية ييسان بين كو شيغين كوا حلدبان نضع ميلاه سو استاقاي وابين تورا ودع أبقالك وابين تورا وابين تور كو دارود هرتي هوية أيا يري حسن واكو دبان هاي ميل أينا كسو لابن دونين أيونا نقين دونا شولي أينا كسو بيح دونين أيونا نقرهد دونا نالغانا لسو ساري كرين مركز سيداسي أوغيد عدي قرب نقو سيونيسا حسن شيخ محمود oo naxeebeyay wajigi hawiye kii Soomaaliyeed baabax naga dhigay cida nagu taageereysa in dalka aan ka qabana we are ready Sheikh Sharif Sheikh Ahmed ba xildhibaanada hawiye la shiray horaan go'aankaasi hoostay ka xariiqeen marka hawiye iyo daarood xildhibaanadooda waxay isku raaceen hadda in la tuuro ninka la yiraado markayse Xamse Cabdi Barre xukuumadiisa iyo Xasan Sheikh Maxmuud su'aal ba marka meesha taala su'aasha meesha taala waxa weeye
حسن هذا وحو هايستا حل دبانا ذا در يا حل دبانا ذا دقل أو مرفلع يو هايستا ولكن كو دقل أو مرفلع إسقيبيين وانا مد سيبا أود او يليسا بقول كيب تدباتن إيشان أود او كن نحسنا يا هدا حسن شيخ محمود ومد سي دقل أو مرفلع وكان لالوشا يا حل دبانا ذا تدباتن يتدبضا كو يدرات إتوبيا وإلوشيغا معني بوسك وسارة هل قلنا يا جاسم يلا سينا يو ولا لا لوش هاي أنا عمرك هالسؤال